Alberta yang kafiso mga mudaris tinggalai dunia begitu mudaris tinggalai kami pagani itu deh mereka bisa tampil kami pagani daruri hasil dasar mati dona tesi alexo ya alexo punya mati dasar di sana dua mati ka Tudo general value. Now the English of President to work to be the large person. Now what? Dona alliance following hasil skrimo ni orang kompeti jagain, matang sarain, ya mahalain, sosai mahusin kagadari. Ini orang mudaris baik. Dona mudaris tinggalin, dosa lagi hasil diri itu hasil ti asura hote. Hasil ka hakadu. Sini berang dan pun lebar mengamayana donis hakashikari waktu contohnya evakin hakadu. Bagi tunte, naso tunte funa awam kibisi mato.
में उलमाए मराही खुशना करने में करबला न थमोस पर करबला न थमोस करबला न सोचना निता आलम आलम وحسين حرمي وثلثه حرمي وولده حرمي وجده حرمي زي جنبك لطاسة نم كلمة مبليش تبعه ما شابه تعمل سيد مسجد تحت دعوتنا لك رسول خدا نور لك أمير المؤمنين نور نقول اليوم على البن أربعة كانت تنقل تيغام كم فلسطين أربعة كانت الهدي شكلا علوية فلسطين كوزت حرمي تنصيات فلسطين لح شفائي نحرم بأوزريني كمثل شفاء هذا يدعون إسرائيل الدنيا دي شو بجواب ولا شفاء منه علوية أشياء بغداد تبت وكجا خير دولت من دو مرے حسنی مبتلاسوں سے دیانچتوں سے أما أبو الفضل حرمي وعطافين زب أطاف في كم كرشته من كرشته دامنته ويا سكتان أطافنا بحالنا بيا بحال حياة بستون دامن بقى كمان من فضل يتين شيخ مليء ने बताया वाक़ई असल खबर मिली है कोई हानि तो विवाद होते पैगंबर जब पूछा दुआ बस लजूते करना जवाब हमने फरिश्तों ने सुनी मिलो अबुल फजल अब्बास नजर भी जवान पे उम्र को खत्म जो मिलते हैं इलाज में ना मिलते हैं जब फरिश्तों बाकी वाले यहाँ फरिश्ते और चले यहाँ सलाम बस्तर नंबर फला यहाँ एक जबुल को बस या रसूलुल्लाह माहमूद बंद अब्बास की तरफ से अलविया सईदा मीज़री पे नौज़िक सुनने उम्मत करनी अलविया मिलने करना खातिम को नजर मेहरबानी दे लेकिन खुली तारीफ से न फलाम तुझा के आज सुनती है नहीं जस्पा मिलने करना हर मरे इजाजत नाबूता से सब मुकामा उनका ध्यान नहीं वो अल्लाह को जवान सी कुल में आता हूँ इसमें वाला ये जवान सी कितने तरह नो बेमान से नो सी जमशद आलम के सब माना अब उन इस्लाम और तंजीम अता ना कोई वो बना आपको नीचे दूसरे रिश्ता था अमास एक आलूफल तीन अंदर से खुदा ने चाहा खान लगाता आलूफल में मंजिल नहीं होगी तो कोई आलूफा सुपारी बस जब रिश्ता और यहाँ पैगंबर ना जबुल ना पैगंबर ये कसम सोचते नहीं होता निजाम पे आदम को करने में इलाज में या अल्लाह بفريش تعلق سسو شهدني رواية بفريش تعلق سسو وغلقوا عالمين يا الله تشيء فريشتان المبتلى تنعو تشو واقع
تنشر من الناس مثلا خلع بالفن الأعمال وعشاها خاصة في كلام الله أحسن من نقطع خاصة في كلام سلمين الملائكة سلمة في أخلاقكم سلة الجلال سلمة نصيحتي
يومنا آية الله سيراني كتنوز مكان يوم كهرب يوم مكتي كتنوز إمام توافي اليوم كان مطورا عرفات الإمام زمان كان مطورا زمان الرحمة الإمام زمان البدر كان مطورا زمان كان يقول رجوع جوالا نياتم مطورا كاملية مطورا دوزة الإعجازة من الأمس خريجة بيجا فرصة هذا هو حج إمام زمان أمه يقين نسوسا ملاقات ملكات ملك سوري جلوسون سوسنا الأنداز فرنسي المداري مينو فرنسي دون أكادي كافي سيلاس بن كاموس نان دسمة جلناكو جلنا بخير لسونسي نان بحال عالمينو مستيدتهم خبرنا التواب بسياب نلها تنزل تنل لكو التواب توابس شنفتي مسوم دكان عرفاتي نصوم عرفاتي دعاكم جامبس شنفتي مسوم من عين ثم نغابو على الباس لقصوا على البتيجة دبيننا شبس ناو سفيان بسنا ودوم بشوس السيكة تلنا جفل بس يا ابن الحسن ويا من يسقط نسقط نشتغل بالله عظيم شخصيتي تفهم يوم ولا يوم شوف الشخص يا مدينة بتمت قوم سنوني دوي يعني شسبنا الإنسان جديد فاطمة زهراء يعني شتلا صوت عزيزي ويا نزلت يعني أبوته ظلمك زغنا ديواري بري شهيد تو بسيموني هغنا جسنا زغت يا نتو لا تكفو يعني باتن تعمل كل العباس كمل بني هاشم باب الحوائج يكفو هذا الذي نزلت يعني شكلتان بعزيز ينغن ملاقات الرسول زينا دا سودان بسيكا كان ومن يطا وخاليت نالدون بكتيك اوه قولن جلت وهذا كل بس قولن ممني تمام خصوصيات جلتا تمام خصوصيات جلت دو زر में तमाम बोलने में देखो कसानुस नारी मीको नि आती मीको नारी आसरा कुन गामा सुरता को में को दिखाता है बोला या कदम वाले पे को करना ना होगा ना कसानुल लोज ला सदना ना दा इमाम रवानी वाह सआदत दो सआदत गाना जानते ना يقول وسيم رسول الله يا سبتين من يا رب يا أوتين من كتاب أوتين قال أوتين نام أوتين دين بيتوك أوتين دين بيتوك وزار أوتين البين أوتين دين بيتوك لا حمداك أوتين جامع جامع سنا وزقام سنا نيبا سنتا أول فند أباس ماتام بتين نقل أنيس بن أوتين
البدعية وكانت كنيسة رمايو زينا نمجوز وصدوس رزقهم ما تنبس توزان أليت ما تنبس أبو الفل ما تنبس أبو الفل عباس ما تنبس بإمام زمان تنفل فوزيك وستانا إمام نفتك بجنة وتكتوت ما مجلس جينا أبو العادة
نسألك اللهم ندعوك ونقسم عليك باسمك العظيم الأعظم الأعز الأجل إمام زمان أمينه دعاء بسم الله إمام اسمته أمينه دعاء مشكل بايكو كري كتريو كتاني أمينه دعاء بس شغمو ظاهر صوفيزره نما كتا أمينه دعاء بس بسم الله الرحمن الرحيم اللهم
شنو سيحصل؟ شيطان من نفس أموالي شنو سيحصل؟ دنياي حرام هوا جسدنا شنو سيحصل؟ تعسى من نفسه يفرق الشيطان عقيدانا إيمان بك ويجحسه ظل دنياك إيمان بك وجل نصيبك إلى الله Hadi.